يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا والنساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تعالى في محكم التنزيل بدأ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فقل تعالوا ندعو أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين اللهم اجعل القرآن ربي قلوبنا ونور أبصارنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا اللهم انصرنا على القوم الكافرين اللهم انصرنا على القوم المشركين اللهم انصر الإسلام في كل مكان يا عزيز يا جبار يا عزيز يا غفار يا حنان يا منان اللهم أصلح شباب المسلمين اللهم أصلح نساء المؤمنين رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الحياء منه والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين
سشوينيار لغها پري أصحاب سري سن سردار سشوينيار لغها أصحاب سري سن سردار رحمت بے حد سوز نکباری أصحاب سري سن سردار رحمت بے حد سوز نکباری أصحاب سري سن سردار سري زانو مقبول باري أهل بيت مهاجر بين انصار سري زان هو مقبول باري أهل بيت مهاجر بين انصار مشهور تهز برخر داري أصحاب سري سن سردار مشهور تهز برخر داري أصحاب سري سن سردار سشوينيار لغها پاري أصحاب سري سن سردار صبح وقت گئی کرت بے داری ناچھے لائن پان غفار صبح کی وقت گئی کرت بے داری ناچھے لائن پان غفار انورا رحمت اس امیدواری اصحاب سری سن سردار انورا رحمت اس امیدواری أصحاب سري سن سردار سشوينيار لغها پاري أصحاب سري سن سردار رضوان الله تعالى عليهم أجمعين تمام تعریف حمد و ثنا بزرگی برتری خالق کائنات اس کو درود و سلام اس جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تسلیما كثيرا كثيرا عزیزان محترم نئے سوری اسمن چھ ونکن عالم اسلام سدا شخص 535 ہجری گوڑنکوی جمعہ یہ میں نئی اسلامی وریو ماہ محرم چوریت
محرم چھ عظیم رتن منز بہو رتو منز یم ژور رت آئی حرمت وول قرار دن تمو من چھ ماہ محرم تہ حرمت وول رت ات چھ کہین تہ شک کائناتس من چھ عظیم ہستی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یس شخص امس ہستی پہ چھ ایمان انان پت چھ یہز صحبت حاصل کران پت چھس تھی ایمانس پہ خاتم گسان امس پیو ناو صحابی اور صحابی سند مقام تو مرتب کیا چھ کائناتس من تہ تھی مان خود بہتر زان بلا کسی ذات پات اونچ نیچ رنگ و نسل صحب رومی رومی پہ یوان تو یل روم پہ آو تو ایمان ومن تو بنو صحب رومی رضی اللہ تعالیٰ عنہ فارس پہ آو سلمان سلمان الفارسی رضی اللہ تعالیٰ عنہ حبشو غلام سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ یم گئے غیر غیر مطلب یہ منس چھین کا خونی رشت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تلت وچھت یہود مقام کیا چھو بلندی پہ وین یہ منس خونی رشتہ اس نبی اکرم صلی اللہ علیہ وسلم تہند مقام تہند مرتبہ یمن پان کور نبی اکرمن بیان صلی اللہ علیہ وسلم یم چھ میانی جگرک ٹکڑ یمن پان کور نبی رحمتن بیان صلی اللہ علیہ وسلم یمن بہ واتنو تکلیف یمن تکلیف واتناؤ سہ چھ مے تکلیف واتا یم تت عیالس من چھ شامل یم عیالک زٹھ چھ محمد عربی صلی اللہ علیہ وسلم آل رسول اہل بیت تذکر چھس بہ یتن کران یت جماعتس پہ چھ الزام یت ممبرس پہ چھ الزام یت منہجس پہ چھ الزام اتنا لبیو تو شاید اہل بیت تذکر نہ اوز بین اللہ اہل بیت نبی رحمت صلی اللہ علیہ وسلم سند عیال اتمس کم کم حض افراد اچھا واری قول واری اقوال مگر راجہ قول اتمس گستو گوڑنتی داخل نبی رحمت صلی اللہ علیہ وسلم سند چچا جا یعنی پیتر نبی رحمت صلی اللہ علیہ وسلم سوز پف نبی رحمت صلی اللہ علیہ وسلم سوز تمام ازواج مطہرات خدیجہ عائشہ حفصہ صفیہ ام حبیبہ رضوان اللہ تعالی علیہم اجمعین تمام ازواج مطہرات اتمس گسنو شامل نبی رحمت صلی اللہ علیہ وسلم سن تمام اولاد اتمس گسنو شامل نبی رحمت صلی اللہ علیہ وسلم سن اولادن ہند اولاد تر جماعت وشوک تی کائنات اسمس اک جماعت یمو اہل بیت سے محبت کر مگر محبت اسمس گئے زیادتی تجاوز گو محبت کر مگر حد گئی پار یت ونان تمو کور محبت مز گولو یہ گئی گمراہ جمع عظیم نجات پروردگار بیاکھ جماعت تمو کور سن محبت اس پزہ کرن تمو کر محبت مز کمی تمن پیو ناو ناصبی اللہ تعالی دین اس من نش نجات
مگر چھ جماعت کائناتس مز یوس جماعت یمن اہل بیتن سد برابر محبت کے انصاف چھ کران نہ چھ محبتس مز زیادتی کران نہ چھ محبتس مز کمی کران یم گے اہل سنہ والجماع اللہ تعالی تھینس یم نی یمن شامل آمین یا رب العالمین دا ہجری مز چھ صحیح مسلم وچ روایت دا ہجری مز نجران پٹ آئے عیسائی یم چھ پنہ دین کو بحث کرن کائنات کے سردار سید صلی اللہ علیہ وسلم عیسائی چھ یور چھ علمی جواب دیون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس عیسائی چھ مانن خاطر تیار اللہ تعالیٰ کر یہ آیت نازل اس میں تلاوت کر فَقُلْ تَعَالَوْ یمن فرمائیو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ندو ابناءنا و ابناءکم یمن فرمائیو استعانو پنی نچی توی تین اوک پنی نچی یمن فرمائیو استعانو پنی مستورات توی تین اوک پنی مستورات استعانو توی تین اوک پت کرو دعا یل کہ مانی پت کیا گوس کرن بسول دعا کرو یت سمنا چھ مبالا آیت مبالا گئی یہی آیت مبالا گئی یہی آیت تو چن و پن شور اس چن ہو پن شور تو چن و پن مستورات اس چن ہو پن مستورات تو تی یو تو اس تی مو اس کرو اللہ تعالی ہز دعا فلا نعت اللہ علی القاذبین اب زیر اس پٹ چھ اللہ تعالی سز لعنت راوی کرن بیان نبی رحمت صلی اللہ علیہ وسلم ہون حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ حضرت حسین رضی اللہ تعالی عنہ حضرت حسن رضی اللہ تعالی عنہ ام قد کرک اللہ تعالی دعا ربا اللهم حولای اہلی ربا ایشنی ونایا ات عیال صدق و محبت گس اس اسنے مسلمان عیال سید کس ہمدردی گسس آسنے مسلمان سوچ ایمانش خارج یمس نہ اہل بیت کو محبت ستا بلب جنت نہیں پا سکتا اکوئی حج کر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حج پہ چھو واپس ایمان مدینہ کن واپس ایمان مدینہ کن تاریخ چھو اردہ ذی الحجہ ات مز تو گوڑ اختلاف تو اردہ ذی الحجہ مانو گدیر خم چی جائی ناو ات گدیر خم اس پر خود بجمن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خود بکیا جدو ایوہ الناس فإنما انا بشر اے لوکو اے صحابو بچہ چو ساگ بشر خبر نجمہ پہ تمس ملکہ سر کرن ملاقات اور نمہ پہ تمس آنکار دیون ملک مطلب ملک الموت علیہ الصلاۃ والسلام مدما پیتے مسجد ملاقات کرن نہ ترو تہ مز چیز تات من چو اخ کتاب اللہ یا چو نور یا چو ہدایت اتا کر جو مضبوط انسان تھا اگر نہ تھات کر وست تو ہا گسو گمراہ پچھو سوج کرن بیان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذکرکم اللہ فی اہل بیتی ہے کہ لٹ لکھیں تریلٹ فرماون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذکرکم اللہ فی اہل بیتی اذکرکم اللہ فی اہل بیتی بچھو سو پنیس اہل بیتس متعلق تی کھوچناوان اشارہ میں نے عیالو کا تھے جو کھایا میں نے عیالو کا تھے جو کھایا میں نے عیالو کا تھے جو کھایا ام پچھ دشت مبارک رٹن حضرت علی المرتضی رضی اللہ تعالی ام پت کرو بیان من کنت مولاہو فعلی مولاہو
من كنت مولاه فعلي مولاه من گو يمز بچوس يار يمز بچوس كوٹ يمز بچوس دوس تمشو دوس حضرت علي رضي الله تعالى عنه دبان امام قرطبي رحمت الله عليه دبان يتري لك تاكيد کرن محمد رسول الله صلى الله عليه وسلم اهل بيتك محبتا جو اشبر فرض يمي صاحب بس ات محبت اسمز کا کمی اش تهون کهن دوزر انقابل قبول کر امام نووي کرن بيان رحمت الله عليه دبان يتكن بپنن رشتہ دار جس عزت کرن إذ كان بانن رشتہ دارن ہن جس ہمدرد بنان إذ كان بانن رشتہ دارن ہن جس حق ادا کران تم کو زیادہ عزت تم کو زیادہ مقام پس میں کم رشتہ دارن دوں ام رشتہ دار چھ جناب محمد رسول اللہ صلى الله عليه وسلم ابن تيميه رحمه الله عليه بيان كران دپان اهل بيتك محبت جو ایمان کو سے حصہ اسو کاشر پٹ یمس محبت اهل بيتك وہ ایمان سے خارج ہے تب اس میں ایمان ہی مکمل اچھا نشیت کیا اچھا نشیت کیا اچھا نشیت کیا ہم مسلمان علي رضي الله تعالى عنه لقب چوس ابو الحسن كنيت چوس ابو الحسن لقب چوس حيدر ناو چوس علي ابن ابي طالب رضي الله تعالى عنه بچو مز گوڈو شخص يل ايمان جناب محمد رسول الله صلى الله عليه وسلم بچپن اس مز رود کفالت اس مز تربیت اس مز جناب محمد رسول الله صلى الله عليه وسلم ام چو پنی چشمان مبارکو ایک مشاهد کرمت ابزار کرمت کیا چا عادت مبارک جناب محمد الرسول الله صلى الله عليه وسلم کت کان چ وسان کت کان چ بہان کت کان چ کھوان تے چوان کت کان چ نبر نیرا کت کان چ اندر اچن محمد الرسول الله صلى الله عليه وسلم سوار پر گو سوار حضرت علی المرتضی رضي الله تعالى عنه سوار پر گو سوار تا ام پچھو دعا پر ين سوار اشو خسان گاڑی اشو خسان سائیکل اشو خسان بائک اشو خسان جہاز اشو خسان دعا چو جو ہے پر کیا سبحان الذي سخر لنا هذا وما كنا له مقرنين وإنا إلى ربنا لمنقلبون سوري دعا مغلوبن پرت ام پت مسکورا ہٹ کرن علی رضی اللہ تعالی عنہ یمو وشت تمو کر سوال علی سوار پر سوار گسن پت دعا پرن پت کیج کرو مسکورا ہٹ دبنی ہے مسکورا ہٹ چھ کرم دعا پرن پت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تجھو یہ کت سنیومت صحابہ کتھے سنان صحابہ کتھے سزان اما سوار پر کوس حرکت کر رسول کریم صلی اللہ علیہ وسلم اپن میں چھو وچھو مجھو یہ دعا پرن پت سوار پر سوار گچت مسکراہٹ کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لیکن تہی کرو میں سوال میں کر تم ساتھ پنس پیغمبر سوال تہی کیس کرو مسکراہٹ تے مجھے دوا پس جواب میں کر او مجھے مسکراہٹ کیج ام ساتھ چھو مسکراہٹ کرن ذات ذل جلال حضرت اللہ جل شانہ رب کیس مسکراہٹ کران یہ بند دعا پران یہ بند دعا پران دعا پران پران پت ونان لاسٹس ربا بچو ظلم مے کور ظلم چھے ہم مغفرت کرن وول چاہیو مغفرت کرن وول نہ کا خبر کوت شرک کرن کائنات اسم خبر کیمس منین اولاد خبر کیمس منین برکت خبر کیمس بروخ کن ترائیتن سجد مگر یل منان چھو نہ گوس مغفرت گسن تل کیمس منگا حضرت اللہ جل جلالہ تلسا بدل کش منین میانین گنہن کر مغفرت یل منان ربا میانین گنہن کر مغفرت ہم ساتھ مسکراہٹ کرن ذات ذل جلال حضرت اللہ جل شانہ مینس بندہ چھ پتہ مے ہو مغفرت کرن والا چھ نہ تریش گلاس چھس بہ تلان تو یہ چمبا کھڑا کھڑا یہ چھ گنا جائز شاہ مسلمانس کھڑا تریش چھ
تو کیا جنکار کر دلیل جمن علی المرتضی رضی اللہ تعالی صحیح بخاری 5615 5615 کیا کرن بھیا راوی کرن بھیا بغوس کوفہ آنگنس مزوس کھڑا کھڑا کرے چیتریش علی المرتضی رضی اللہ تعالی صحیح بخاری چ روایت کھڑا کھڑا کرے چون علی المرتضی رضی اللہ تعالی نو کیاز چو تریش کھڑا کھڑا دب لوک چت مکرو زانن لوک چت غلط زانن مے چ بوچمت یتہ کن کھڑا کھڑا تریش چون محمد رسول اللہ زمسل کھڑا تہ ہکو تریش دیم مسئلہ گوڈن کھڑا تہ ہکو تریش دیم مسئلہ یہ چ بوچان اوسمت یہ چ قریب اوسمت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اہل بیت تا تذکرہ ہم سے صلی اللہ علیہ وسلم ان سے الزام چھ لگا بے حسین مجلس اس کیس کرون تہن تذکر اس کیس کرون تہن فضیلت بیان یس تمس کوری ہون بنیو کامن یس تمس بچی ہون بنیو کامن یمس بچی متعلق بیان کرن محمد عربی صلی اللہ علیہ وسلم فاطمہ بزعت منی فاطمہ چھ میانی جگر کس یم فاطمہ کر ناراض زن کر ناراض محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس کیس کرون تہن تذکر اس کیاز کرن تہن تذکر اس تمن دون لالن ہن چھ والد اس تمن دون پوشن ہن چھ والد امن دون پوشن متعلق بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سید الشباب من اہل جنہ جنت کے نوجوان ہن سردار اس کیاز کرن تہن تذکر صحابہ اس کوری مانگی ون جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اختیمان بیاختیوا علی رضی اللہ تعالی عنہ وسوس گری لونڈی دوس اے علی ساری ش کوری مانگی گسان سید گس تو فاطمہ سین جس مسلس مز کوری مانگی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی رضی اللہ تعالیٰ عنہ اس نے پتہ یل نکوک مسلو چھ آسن معاملو چھ آسن گڈنک سوال اس رسول کریم صلی اللہ علیہ وسلم اچ کران سو کتھ متعلق کران مہرس متعلق کتھ متعلق مہرس متعلق عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالیٰ عنہ شتی وشک سفید پلوس پر داغ اتری ہن داغ یہ کمی داغ کیاز مے کور نکاح یا رسول اللہ صلی اللہ یہ ون ہس نہ مے کیاز پرسوت نہ یہ ون ہس نہ مے کیاز کھو کھس نہ یہ ون ہس نہ واز کم اس یہ ون ہس نہ بڑ ماز اوسا کہ لکڑ ماز اوس گڈنک سوال کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مہر کیاز مہر چھ سو چیز یم سے یہ گھر واجن چھ حل حل سبدا نکھک مین ایلیمنٹ چھ کیا ریڑھ کی ہڈی چھ کیا مہر پن لونڈی ونان علی رضی اللہ تعالیٰ بہ کس جواب دم رسول اکرم صلی اللہ علیہ وسلم میرے پاس مہر ادا کرنے کے لیے کچھ بھی نہیں ہے سگاس تش خالی مانے رکھے علی رضی اللہ تعالیٰ عنہ آو علی رضی اللہ تعالیٰ عنہ در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وانی کیا تازی چھا عام کور مول یہ چھ دون عالم ہن سردار صلی اللہ علیہ وسلم اور ایک کرس بیان جناب محمد رسول اللہ صلی اللہ علی نکاح چھ کم کہن چھ جواب دیوان علی المرتضی اے علی اگر نکاح کرک مہر خطر چھیا کیا تھا تب نحس کی نحس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماؤز گس میں دسمائی نا ایک دہ زیرا یس میں توفی چھے دسمائی سوائی زیرا کر پے سوئی کوری مہر بیان جناج محمد رسول اللہ فاطمہ سنجز مہر اس مزایہ ہے زیرا پیش کرنے پت کی زندگی اس او چھوسا پتہ کی زندگی اس محنت اس نا مشقت اس نا
يلحظوا غرط پکناون پکناون تھکن اس حضرت فاطمہ الزہرا رضی اللہ اجل اکدا پن سمول شاہد بن میانی ابا جان بچس تھکان تھکن چھ علی المرتضى رضی اللہ تعالی عنہ توہنی چھ غلام دہن غلام مزہ غلاما فرموز فاطمہ چھ غلام چھارا مش صحابة فاكي مش دبن يوم غلام سن حقنت صحابة نكاية جاي محمد رسول الله يا زندگي غزب تبوك ازدرائي مسلمان علي رضي الله تعالى نواز کرو بيان سروج مدينة خطر نائب مدينة تجن نظر سن غزب تبوك ازدر تم مدينة خطر نظر پت پت لارو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دبنی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تکلفنی فی النساء والصبیان بتو تھسا بچن تے زنن مز یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموس علی رضی اللہ تعالیٰ نو کیا چکنا رج گسی موسیٰ علیہ الصلات والسلام سن خطروس حارون علیہ الصلات والسلام یل ربس نش ملاقات کرنوس گسن موسیٰ علیہ الصلات والسلام سوس قومس خطر تھون حارون علیہ الصلات والسلام میں خطر گو علی المرتضى رضی اللہ تعالی عنہ چکرنے سوال دبنے حارون اس پیغمبر حارون اس نبی تلچا علی کی نبی نعوذ باللہ سوئی کرن بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پور بجو جملہ مسلمانو صحیح بخار ستر شمت شہدیش مبارک فرموش ہے علی یتکن حارون اس موسیٰ سید خطر سوچک مین خطر مگر یاد تھج انہو غیر اللہ نبی آبادی خیال تھج سوچو حارون نبی میں بچن کند نبی اگر یا شاہ انساد وضاحت کرمس نبی رحمت صلی اللہ علیہ وسلم آز کیا حالت آشا چکت دی حق جواب اس کے جواب دمہ وی مسلمان ختم نبوت اس آشا گڑا کترو مرت سوئی جمل کرن بیان نبی رحمت صلی اللہ علیہ وسلم غیر انہو لا نبی بادی یا تج خیال تج میں بچن کہند نبی يشو علي رضي الله تعالى يشو زانو مقام سخ پتر بوئي حقيقي پتر بوئي جناج محمد رسول الله صلى الله عليه وسلم كريو ياد خیبر اک موقع خیبر اکس موقع سپر کیا گو اکا قلق فتح کرنا چھو لگان دہ دہ دو مسلمان گئے پریشان مسلمان گئے پریشان صحیح بخاری شی روایت صحیح مسلم اسندر یہ سو خیبر یہ خیبر کس موقع پہ زہرا او دن کھنس مز نائٹ پھلن مز جناج محمد رسول اللہ نائٹ پھلن ائی زبان پائش پرمو پریزو نائٹ پھلن ائی زبان اسمحس کھیو اس کھنس مز حل چھو نقصان یا رسول اللہ ہم بھی معجزوں کو مانتے ہیں اس تے چھو معجز مانا اس تے چھو مانن بے جانن اس دگ کم سے رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہم بھی مانتے ہیں پتل انتقال پرملالو کو وقت بود پت کرک بیان عائشہ رضی اللہ تعالی عنہا یس میں تم ساتھ خیبر کس موقع پہ سو زہر آو دن تمیک اثر چھس بہ آج تہ محسوس کرا خیبر کس موقع پہ کالے کرن بیان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک سبن دم اسلام جنڈ تم سندس اتھس مز
يم سندس اتس پٹھ پتا دی پروردگار یوت یوت لکھیں یحب اللہ ورسولہ سچو اللہ تعالی ہست بی تہندس رسول صلی اللہ علیہ وسلم ست محبت کران اللہ تعالی تو بی تہند رسول صلی اللہ علیہ وسلم ات چھ تم ست محبت کران ام سنسی اتس پڑھ دی تو فتح پروردگار صحابہ گئی خوش صبح صبح یہ سب دی واقعہ صبح صحابہ گئی فجرز بیدا خوش اخشو دفن میمیل شاید مقام داخشو منن میمیل شاید مقام مگر کیا دراؤ زبان مبارک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عین علی کچو علی المرتضی رضی اللہ تعالیٰ نو سہز بیمار تیمی سہز چشمان مبارکن تکلیف یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اینوانو بلائیت بلاؤنی علی چشمان مبارک جس لعاب مبارک مطر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام بد دعا کرن محمد عربی صلی اللہ علیہ وسلم علی رضی اللہ تعالیٰ عنہ شو شفا دیون پروردگار سوال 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 اللہ تعالیٰ کرن سانین بیمار انتی شفا گرن مز بیمار تمن تہ شفا حاضرن مز بیمار تمن تہ شفا یت چھ ریڈس دک آسان دن یا علی مدد یا علی مدد جب علی رضی اللہ تعالی عنہ بھی اس مشکل میں پڑ گئے کیمس نشان در خدمت محمد رسول اللہ پت کم دت شفا پروردگارن مگر دعا کر جناب محمد رسول اللہ یہ چھ یم جماعت دعوت بس یہ چھ ہمیں جماعت کو مقصد ہے یہ ونس پٹھ چھ چور تو لڑائی تو پام وغیرہ یہ ونس ام بدل شفا یاب سب دو تلوار کر سوال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دپن یہ تس کالس نہ تم اشہ ہی بنن بروز محنت کران مشقت کران ام ساتھ دس بشارت نبی رحمتن صلی اللہ علیہ وسلم یوز بشارت چانی خاطر تی میں خاطر تی فرموس اے علی گس نرمی سان تم روز دعوت دیوان اسلام روز دعوت دیوان اگر چانی ذریعہ ایکسی کی ہدایت پروردگار سچی سرخ اوٹا کھو دے سرخوٹ تم سات مان مان خبر کیا پت کرو دعا فرم اللهم اعنه واعنه ربا امس کر مدد اہند ذریعہ کر مدد ورحمه ورحم ربا امس پہ کر رحم اہند ذریعہ کر رحم ونصره ونصره ربا امس دیج فتح اہند ذریعہ دیج فتح اور دیج فتح پروردگار خیبر کا دن علی کا دن تھا مقام مرتب ملے اس تمہ ساتھ شرف گوس حاصل تمہ ساتھ یل انتقال کر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ انتقال اس مصیبت مدینس خطر مصیبت آگو سدہ یل مدینہ کش انتظار اس کرواتن قبا پہ کرواتن مکہ پہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس خوشی ہند دہ مگر سہ دہ یل مدینس گئے انے گٹ یل مصیبت یل مصیبت پیو حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ یل فاروق اعظمن دوپن کس چھ یژھان پنن اولاد یتیم کرن کس چھ یژھان پنن گھر واجن موڑ کرن یس ونی انتقال کر جناب محمد رسول اللہ تو وچھو حالات کیا اس پتاو صدیق اکبر رضی اللہ تعالی پت سمجھنی امت پت انینی امت سمجھلت علی رضی اللہ تعالی نو گو نبی رحمت صلی اللہ علیہ وسلم ہن یوز جسم مبارکس جسم اطہرس غسل او دین تخمس گو شامل یل نبی رحمت صلی اللہ علیہ وسلم آئی قبر مبارکس مز تھو تک مز تہ گو شامل
سوال کرنے والے کو سوال اے علی رضی اللہ تعالی عنہ چاہشت وشم جسم مبارک تم ساتھ یم ساتھ جسم مبارک اسو سو غسل دیو نبی رحمت صلی اللہ علیہ وسلم کتو جسم مبارک دبر بجاون جسم مبارک غسل دین بہتش پاک غسل پتچ پاک جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام سات گو خطرناک فتنہ فتنہ ارتداد مردد گئے لوگ مردد دبک مکلو اسلام نعوذ باللہ ام پک کمس گولڈک نمبر شباش گولڈک نمبر کمس ہس سن سپائی گمبر اس پر صدیق اکبر رضی اللہ تعالی گولڈک نمبر چ صدیق اکبر اس کن ہم سند بوزا کیوں سے قوالی وول چیز قوال بوزنا من پہلا نمبر علی دا پہلا نمبر تو ہوت بوز با بوزن والی بوزنا من والی اے بوزنا من والی تیری زبان یہ سنانے سے پہلے پھٹ کیوں نہیں گئی ساچک الزام لگا من صدیق اکبر اس رضی اللہ تعالیٰ نو شکم دا علی دا پہلا نمبر ابو بکر دوسرا نمبر عمر تیسرا نمبر عثمان چوتھا نمبر علی المرتضی رضی اللہ تعالی پانے کرن بیان علی رضی اللہ تعالی نو پانی نجی کر سوال صحیح بخاری کی روایت محمد بن حنیفہ رحمت اللہ علیہ سوال کرن بنش ابا جان میں منت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان پتہ کچھ عظیم انسان جواب دیون علی المرتضی رضی اللہ تعالی نو دبن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی ام پت کو ساز تو پر ام پت چو حضرت عمر رضی اللہ تعالی عنہ راوی کرن بیان مکور ام پت یور ہے بیان ام پت آسکس واپس دیون بیان علی رضی اللہ تعالی عنہ سوال کرن والے سوال کیا چھو کران بنا کنیو مجرحا سے بھاچوس عام انسان شو علی رضی اللہ لوگو کرو سوال دپو سے علی تو چھ کھلی تو چھ کافر المومنین سنیار کی دنیا س کرون یوس چپت اس کھلی پر وے س کرون نام زد نامنی کو سا چپت یوس کھلی پر بنے دپو نے ینے کر رسول اکرم صلی اللہ علیہ وسلم بھجا کر تو کیا منا س کرون کھلی پر نام زد اس میں پت کھلی پر وے یہ کر نے مین پیغمبرن صلی اللہ علیہ بکت کن کر البتہ یم سات نبی رحمت صلی اللہ علیہ وسلم امت اس نش گئی جدا یہ امت کر ایکس عظیم انسان سند جنڈس تل جمع پروردگار س عظیم انسان جو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جل بچن یار یم دنیا نہ پت کر کے اللہ تعالی ایکس عظیم انسان سند جنڈس تل جمع یچ ابو بکر یچ علی المرتضی رضی اللہ تعالی دپان یوس می ونی کوفس مس یاز بیان دیون علی رضی اللہ تعالی نو دپان یوس می ونی یوس ونی علی چ ابو بکر سن کھوت بہتر حضرت علی رضی اللہ تعالی عنہ دپان یوس می ونی علی چ ابو بکر سن کھوت بہتر تہمت لگاونک حد کلس نافذ حضرت علی رضی اللہ تعالی یعنی یہ تہمت لگاون والے چھوان سزا دن شہید کوڑ تمس شخص دی شہید کوڑ حضرت علی رضی اللہ تعالی اتس ٹھیک ہا شو ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ہن ہسکور انتقال ام پت حض شو حضرت عمر رضی اللہ تعالی عنہ کیا عمر فاروق صدیق کرا اختلاف علی رضی اللہ تعالی عنہ پریو سیرت مشیر حض شو فاروق کی عظمت کس علی المرتضی رضی اللہ تعالی مشور منگان حضرت فاروق کی عظمت چھ سوال کرن دعا کرن رب مجیس تم مسلم نش نجات یمن مسلم نہ حل دی حضرت علی رضی اللہ تعالی کاشر پٹ اگر نہ مسائل جواب دی علی دے دی لکھ یہ چھ علم حضرت علی رضی اللہ تعالی ف
فاروق اعظم رضی اللہ تعالی عنہ چھ پنس خلافت اسمز ایک اکس مجنون خاتون متعلق سزا بوزناوان مجنون خاتون دیوان خاتون پاگل خاتون بدکاری کرتھ آئی امس سزا اسلام دیوان یہ کرون رجم یس خاتون بدکاری مز گئی مبتلا یہ کرون رجم یہ کرون سنسار خلفائے راشدین ہنز یم سیرتچ کتاب اس کھولان پتہ ازو پران مسلمان امس پکناوان رجم کرنے خاطر بچ سمکھو علی رضی اللہ تعالی تھی کت سا ادس امس سزا سزا دن وول امیر المومنین فاروق اعظم رضی اللہ تعالیٰ یہ رجم کر دپن پکو واپس واپس پکو واپس آو درخت مت فاروق اعظم رضی اللہ تعالیٰ اے عمر یمس کی حل سزا فرموک سنسار بدکاری کرم واپس جواب دن علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ اے عمر چتنا بوزمت فرمان محمد رسول اللہ صلى الله عليه وسلم رفع القلم عن ثلاثة ترن شخص چھ قلم تھوت تلن پروردگار ترن شخص چھن کہن تہ ونا تت مز کر گوڈنک بیان ان نائم حتی یستیقظ گوڈن کر بیان اس آرام آس ترت یس شنگت آس یتس کالس نیدار گس امس نہن تنا دم کورک بیان اس بچہ آس نابالغ آس یتس کالس نالغ گس تو امس نہن تنا یمس نماغ آس کر یمس نم ہوش آواز آسن کر امس تن کہن تنا پن فصل واپس نمن عمر رضی اللہ تعالیٰ عنہ دپن مین پتہ یہ دیوان یہ مجنون خاتون پن فصل واپس نمن حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ اس محرمس مز یاد پیوان یم سات اس کرہن جنڈ چھ وچھان حسین کر گو شہید محرمس مز دیم سوال فاروق اعظم کر گو شہید پتہئی نہ حسین کر گو شہید محرمس مز حسین سند برو حسن رضی اللہ تعالیٰ عنہ سو کر گو شہید سن پائی حسین کر گو شہید محرمس مز حسین سن مول علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ سو کر گو شہید سن پتہ اتنا چھن اہل بیت فاروق اعظم ونن حسین رضی اللہ تعالیٰ عنہ کمس حسین تم سی آس آس بہس فاروق اعظم ونن حسین رضی اللہ تعالیٰ عنہ حسین مے نش مز مز بس امیر المومنین مے نش مز مز خبر ضرورت مہی کن سات کھانا مے نش دز کیا نا پر المرتضی کتاب صف نمبر اکھ ہتھ ست شیت الصاب کس گوڈنکس جلدس مز دن بہت کھانا پرواہ دہا بنو ملے فرصت حسین رضی اللہ تعالیٰ سون مال سون زو کھنک اکھ قطر اہندس شہادت پہ قربان مگر یہ ون اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد اسلام اس تمہ دہ زندہ اسلام اس بدرک دہ تندہ عہد کے دہ تندہ خیبر کے دہ تندہ اسلام اس تم دہ تندہ یم دہ شہید گو فاروق اعظم رضی اللہ تعالیٰ اسلام اس تم دہ تندہ یم دہ شہید سپدے عثمان غنی رضی اللہ تعالیٰ اسلام مودمت نعوذ باللہ قیامت تان زندہ ان شاء اللہ دہا ملس فرصت تو آو یتھ دروازہ نش ووت اتن فاروق اعظم سن نچو عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہما امس مول ون اجازت دیوان اندر اچنس حسین تو وچان اے عبداللہ ابن عمر ژے کیاز نہ اندر اچان دپن مے دتو ون مول اجازت اندر اچنس واپس دراو حسین رضی اللہ تعالیٰ عنہ یہ کس ون تہ مسلمانو یا صلی اللہ ان کو بولو جو تمہیں جواب ان سے الزام چھ لگا
يلي دا حسين رضي الله تعالى عنه واريح دوح قزره بيسن كو پاروكي عظم رضي الله تعالى عنه اي حسين مدب يومي منشو ايجي مز مز يوان سنين آخين ونو بحض آيه اوس ايقدا مغاري تبا دروازة سنشو ووتوس تنهز دوتو تپنس نجوز اجازت تم مكا جوز دیها اي عمر رضي الله تعالى عنه ننس حسين چکا پنن پان کمپیر کران مینس نچو سوز مینس نچو سوز خطا چک سوز زیادہ حق دا پنن نچو ونن عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ نما فاروق عظمس رضی اللہ تعالیٰ نما دبان چوز یوتا حسن تو حسین چو وزیف میالان مجگوست یوتا وزیف میالو یوتا حسن تو حسین رضی اللہ تعالیٰ عنہ چو وزیف میلان مدگوست یوتا وزیف میلان دمس ٹھیک ہے چو انن سوئی والد یس والد چو حسن تو حسین اس انن سوئی والدہ یس والدہ چو حسن تو حسین اس انن سوئی نانا جان یس نانا جان چو حسن تو حسین اس پت دی یوتا وزیف حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ پتھو علی رضی اللہ تعالیٰ نوان ایکس نیچوس ناؤ عمر بیستو ناؤ ابو بکر صدا اردہ نیچی اوش میت واریہ کتابن میں ذکر صدا اردہ نیچی اوش حضرت علی مرتضی رضی اللہ تعالیٰ عنہ اس ایکس نیچوس ناؤ عمر بیستو ناؤ ابو بکر حسین انتو تو پنیس ایکس نیچوس ناؤ عمر بیستو ناؤ زین العابدین حسن تو ایکس نیچوس ناؤ عمر بیستو ناؤ عثمان زین العابدین تو تو پنیس ایکس نیچوس ناؤ عمر کشر پر یس دعویٰ کر میں چھ اہل بیت سے محبت تمس پز پنن اولادن ناو تھون عمر تمس پز پنن اولادن ناو تھون عثمان تمن پز پنن کورن ناو تھون عائشہ یس دعویٰ کر میں چھ اہل بیت سے محبت تمس چھ تل محبت کرن اتھنان مبارک سے سلام حسین حسین سید شہادت اس پہ حسن رضی اللہ تعالیٰ عنہ سید شہادت اس پہ علی المرتضی سید شہادت اس پہ بکرہ بیتی کی ہم بیان مگر وقت مکلیو مسلمانوں ایسے اللہ تعالیٰ تم نصیب اس بے ساتھ کرو بے ہنہ بیان وآخر دعنا عن الحمدللہ رب العالمین